ڪرمپور ۾ 14 آگسٽ پاڪستان جي آزادي جي ڏينهن جي حوالي سان جاويد ٽيوشن سينٽر ڪرمپور طرفان شاندار پروگرام ڪوٺايو ويو. پروگرام جو آغاز تلاوت ڪلام پاڪ سان ڪيو ويو. اعتبار علي بجاڻي سعادت حاصل ڪئي. سلمان جاويد بجاڻي ڪمپيئرنگ جا فرائض انجام ڏنا. سينٽر جي شاگردن ۾ 14 آگسٽ جشن آزادي جي حوالي سان ۽ پاڪستان جي تاريخ جي حوالي سان سلمان جاويد بجاراڻي، اظهار اڪبر سميجو، وسيم جاويد بجاراڻي، علي شير جعفري، مزمل بجاراڻي، ماجد سومرو، فلڪ جاويد بجاراڻي، بابر علي چاچڙ، مسروق سارنگ جاويد بجاراڻي، اعتبار علي بجاراڻي ۽ ٻين تقريرون پيش ڪيون. پروگرام جي مهمانن مکي نانڪ رام گيهاڻي، استاد علي بلاول نندواڻي، استاد عبدالله خان جعفري، استاد ميان داد بجاراڻي، عبدالرحيم پنهور، حسن رضا نصيراڻي، زاهد پنهور، حسن علي بجاڻي ۽ غلام مرتضيٰ جهانگواڻي پروگرام جي ڪامياب شاگردن سلمان جاويد بجاڻي کي پهرين، اظهار اڪبر سميجو کي ٻي ۽ علي شير جعفري کي ٽين پوزيشن سميت ٻين شاگردن کي انعامي ٽرافيون ۽ ميڊل پيش ڪيا. هوڏانهن پاڪستان زنده باد، پاڪ آرمي زنده باد جي نعرن سان ٽائون آفيس ڪرمپور کان شهر تائين شاندار ريلي پڻ ڪڍي وئي. ڪرمپور پوليس طرفان جشن آزادي پروگرام ۽ جشن آزادي ريلي کي پڻ سخت سيڪيورٽي ڏني وئي. پروگرام ۾ شريڪ شاگردن، استادن ۽ مهمانن جاويد عثمان بجاراڻي جي ڪوششن کي پڻ ساراهيو. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو G T N web news Karampur. Sindh police Sindh police.